واجہ تئی یک حدیثے ہستیں معاذ بن جبل ءَ چہ جو ہستیں اللہ رسول ءَ جست کن کہ اللہ رسول من نصیحت بکن۔ تو اللہ رسول آئرا چیزے نصیحت کنت، اے حدیث ءِ شرح کن، اے کواں کواں نصیحت انت؟ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ روایت انت، قال، حين بعث الى اليمن، وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی یمن راہ دا، فرمائنتے، اخلص دینک یکفک العمل القلیل۔ اگرچہ حدیث سنداً ضعیف ہیں، اچھا۔ صحیح نہ ہیں، بلے چونکہ شی اعتبار و معنی سمجھنا بحیثیت معنی صحیح ہیں، بحیثیت سمجھنا سند توکا شیا محدثین کلام کتا صحیح نہ ہیں، جی۔ بلے چونکہ اللہ تعالی مارا حکم دن کہ فاعبد اللہ مخلصا لہ الدین، اللہ بندگی بات بکنے خالص، اذا اخلص دینک، وتی دین یعنی وتی عبادت خالص اللہ واسطہ بکن۔ جی۔ ادا دین ءَ چہ مراد عبادت ہیں۔ عبادت، ہاں۔ سمجھے نا؟ فاعبد اللہ مخلصین لہ الدین۔ ادا دین ءَ چہ مراد عبادت ہیں۔ اللہ عبادت بکن، وتی عبادت خالص اللہ واسطہ بکن و اللہ کسا شریک مکن۔ مکن۔ نماز ہیں، روچگ ہیں، حج ہیں، زکات ہیں، وعظ و تبلیغ ہیں، مات پت خدمت ہیں، غریب خدمت ہیں، مسکین خدمت ہیں، یتیم خدمت ہیں، درستاں خالص اللہ واسطہ بکن، اللہ رضا واسطہ بکن۔ یکفک العمل القلیل، آ چیزے خالص اللہ واسطہ اگر کمکیں آ ترا کافی ہیں۔ جی۔ کمکیں عمل خالص اللہ واسطہ ہیں، آ پر تو باز بی۔ 100 پیسہ ما اللہ راہ دیاں، خالص لوجہ اللہ، اللہ تعالی آئی پہ 700 بڑھائنی، یضاعف لمن یشاء۔ اور اگر لکھ روپیہ پر ریا بدیاں، مردمان پیش دارگ بدیاں، آئی ہچ قسم ہے، سمجھے نا؟ یک پسے من چیرکانی غریبی لوگا روان کشان و آئی دیاں کہ آ گوشت وارت خالص اللہ رضا واسطہ، او دا من سے چار ہشتر برواں قبر سرا بکشاں، ہچ قسم فائدہ نہیں۔ جی۔ سمجھے نا؟ اگرچہ بلے آ باز ہیں، اے کمکیں، بلے تو خالص لوجہ اللہ کت، اللہ دین، اللہ رضا واسطہ، تو ہمیں کمکیں عمل ترا کافی ہیں۔ ایک من بریا یا بشرک حالت کروڑانی پیسہ خرچ بکناں، اللہ کرا آئی ہچ قسم فائدے نہیں۔ تو اصل چیز اے حدیث مراد ہمشیں کہ وتی بندگی واسطہ خالص اللہ واسطہ بکن، بس کسا شریک مکن۔ شرک دو قسم ہیں، یک گوشن شرک اکبر، یک گوشن شرک اصغر۔ شرک اکبر ہما ہیں کہ ما سمجھنا بغیر اللہ دگریا توار جنا۔ جی۔ قربانی پہ عبدالقادر جیلانی واسطہ نام قربانی کناں، یا حسن حسین نام سرا قربانی کناں، یا پلان پیر بزرگ قبر سرا رواں وتی پسا کشاں، اے شرک انت، سمجھے نا؟ اے قربانی من کو مثلاً حضرت حسین نام سرا سبیل لگائیناں، 11ویں شریف حضرت عبدالقادر جیلانی نام سرا دیاں، اے شرک انت، شرک اکبر انت، مردم چہ اسلام خارج بی، جی۔ چہ تمام عمل ضائع باں، سمجھے نا؟ ہمیں وڑا من یک انچیں سوال مثلاً قبر سرا رواں، کہ آ قبر والا قادر نہ انت، نہ منا وام دات کت کن، نہ منی بیماری ءَ شفا دات کت کن، نہ منا اولاد دات کت کن، نہ منی آواز ءَ اشکن، چہ قبر ءَ چہ من پناہ لوٹاں، بزاں چے کناں کہ اے قبر والا منی مراداں پورا بکن، منا مدینہ ءَ ببر، منی سمجھے نا سفارش ءَ اللہ کرا بکن، منا اولاد بدے، منا رزق بدے، ہما قبر ءَ چہ لوٹگایاں، حالانکہ آ قبر والا نوں ہچ نہ اشکن، آ وت کجام حالت توکا ما نزانیں، جی۔ آئی عمل قبول بوتگاں نہ بوتگاں، واللہ اعلم۔ نوں ترو آ قبر ءَ، اے شرک اکبر آں۔ سمجھے نا، اے جائز نہ ہاں۔ جی۔ ہرچی لوٹے چہ اللہ بلوٹ۔ یک شرک اصغر ہمائیں کہ ما بندگی کنگایاں مردمان پیش دارگ واسطہ۔ نماز وانگایاں، بلے مردمان بکشاں نمازی، روچگ دارگایاں رمضان ءَ، سمجھے نا، مردمان دیما، مردم بکشاں چونے روزہ دارے، مال دیگایاں، آئی مسیت ظاہر زور، آئی تک مردم بکشاں، اے ہم شرکے۔ پرچک تئی عمل خالص لوجہ اللہ نہیں، مردمان پیش دارگ واسطہ ہیں۔ یکے خدائی راہ جہاد کن تو، سمجھے نا، وتی ووٹواں شنگ کن، وتی سمجھے نا، مجاہدی اسلحہ شنگ کن، دنیا منا بکشی مجاہد، پدا وت وتی نام سر کہ مجاہد فلان۔ سمجھتے نا، تو کہے مجاہد فلانی ہاں۔ اے ریا انت۔ اگرچہ اللہ راہ بھی مری، کشگ بھی بی، سمجھے نا، اسلام را جھنڈا ہے، لا الہ الا رسول اللہ، بلے آئی دل چہ ہمشنگ منا مردم مجاہد بکشاں، من چونیں بہادری ہاں۔ پشتا رندا منی مرگا چہ بعد منی نام و توار بی، منی تصویر بی آیاں، منی چرچا بی، سمجھے نا۔ اللہ تعالی فرمانی قیامتا ترا گشگ بوئی۔ تو ہمیں نیتا کتگ تا، اے ترا گشگ بوتگ تا۔ پہ منی رضا واسطہ تو نہ کتگ انت، الٹا جہنم دور دیگ بی گوں۔ یعنی عمل اے تو کنگ آئے، بلے مردمان پیش دارگ واسطہ کنگ آئے، سمجھے نا؟ اے تئی واسطہ تباہی بربادی ہے۔ عمل وتی خالص اللہ واسطہ بکن، کسا شریک مکن۔ اے حدیث مطلب ہمشیں۔ اللہ اعلم۔ چکر سر۔ سٹارٹ کن، شروع۔ بلے تو آئی رفع بکن، بگا اللہ، منا اے چیزاں من نہ لوٹاں۔ نہ لوٹاں، جی ہو۔ سمجھے نا؟ شیطان کاری دنیا تئی تعریفا بکن، بگا اللہ، من چی چیزاں نہ لوٹاں۔